واش غادي نقول لك، حنا عمرنا ربحنا الكاميرا كبير، ولكن عندنا بونيكيب ان شاء الله غادي نربحوا، ونتمنى يكونوا رجال ان شاء الله باش نجيبوا الفيكتوار ان شاء الله باش ننتهلوا كاس افريقيا. جيت من الجزائر، تنبغي المنتخب وتنبغي الرايه الوطنيه، ان شاء الله نتمنى ان شاء الله الفوز ان شاء الله، ويكون شي اداء ممتاز، ويكون الجمهور حضاري، ونشجعوا المنتخب ان شاء الله، ويكون الخير ان شاء الله. انا مغربي وزيت الجزائر، وتنبغي المغرب والجزائر بجوج، حتى انا تنبغي حتى الجزائر عزيز عليا. عندنا ثقه في اسود الاطلس، ان شاء الله غادي نربحوهم بجوج لصفر، وان شاء الله نسهلوا المأموريه اننا نتكاليفوا لاكان ونديوها ان شاء الله في جوان ان شاء الله. عيان شويه لا تخرجين من الخدمه وكذا والطريق وهذيك، وحنا جايين باش نشجعوا المنتخب ان شاء الله وتكون مربوحه شي جوج لزير. شريته من الانترنت والله العظيم الله يبارك فيك. هاد المقابله كنظن غادي نربحوا مع العوده ديال سفيان بوفار وكابيتان ومهدي بن عطيه، وكنظن اننا نفوزوا بواحد هدفين مقابل هدف واحد. سافي تا ماتش كومبليكي سا سي سور، ابخي دير كو الماروك va perdre aujourd'hui avec toute l'équipe qu'on a، je pense pas parce qu'on a une très belle équipe، après il suffit juste de les supporter derrière eux et de rester toujours derrière eux. Vous venez d'où ? Paris. Paris. Spécialement pour voir... Juste pour le match. C'est un peu bizarre de dire ça, mais bon. Après, c'est juste l'amour du Maroc, on va dire entre parenthèses, qu'on fait ça à chaque fois. C'est juste pour ça. Ce qu'on dit, en réalité, c'est on parle d'égalité de chance à une égalité de résultat. Donc, on dit la boute, c'est une très rare, qu'une meilleure gagne. Que ce soit les Camerounais ou les Hna, c'est le bon, le bon sens de jeu n'a pas de maillot. Je préfère le Maghreb, le Hna Maghrebi, où j'ai mis Jidid, d'abord, je ne ferai pas. Mais Inch'Allah, il coule. On va gagner 3-0. إن شاء الله. جوج لواحد ولا جوج لزيرو؟ إن شاء الله جوج لزيرو بإذن الله، إن شاء الله. إن شاء الله نفخا بون ريزولتا 2-1. اليوم غادي نربحوها إن شاء الله. 3-0، حكيم زياش، حكيم زياش، وخويا بن عطية، وخويا بوفال. من مكناس. وليدات مكناس ديما حاضرين، ديما حاضرين وليدات مكناس. ديما باغوك. قبل ما تخرجوا ما تنساوش تابوناو في لاشين يوتيوب، وبارطاجيو الفيديو وديروا جيم. وتابعوا الدار على مواقع التواصل الاجتماعي.